مرحبا بكم في قناة أسمر الجزائري على اليوتيوب الخاصة بالطبخ والتدابير والوصفات السهلة والاقتصادية بمقادير مضبوطة وإلى كل فئات العمرية. قناة أسمر الجزائري، هذه القناة تقدم لكم أطباق جزائرية وأطباق من حول العالم، أطباق رئيسية وتحلية، مقبلات باردة وساخنة ومشروبات، وكذلك التدابير المنزلية بطريقة سهلة لتطبيقها في كل بيت. إن كنت أو كنت أول مرة تسمعين بقناة أسمر الجزائري، أدعوك لزيارة القناة لتتعرف عليها عن قرب من وصفات في متناول الجميع. قناة أسمر الجزائري خمت فيكم، وانتوما ما تنسوش بالدعم والنشر، وليد بلادكم راهو يستنى فيكم تدعموه. إذا كلنا أسمر الجزائري على اليوتيوب.